سلام علیکم تماشابینان گرامی. در استودیو با شما شوکتی محمد هستم و برنامه خبری تحلیلی پیام نیوز را طور این چند دقیقه تقدیمتان میکنم. پذیرا باشید. سرختی خبرها. سرگئی لاوروف از تصمیم دولتش درباره میانه‌روی بین مخالفین حکومت تاجیکستان خبر داد. این حرف وزیر امور خارجه روسیه چه پیامی داشته میتواند؟ افزایش استیحصالات، واردات و کسری تیجارتی خارجی تاجیکستان در یک زمان. در بعضی مناطق ترکمنستان آرد و گندم کمچین شده حتی برای خرید یافته می شوند. سرگئی لاوروف وزیر کارهای خارجه روسیه ضمن صحبتش با خبرنگار نشریه کمرسن در نیویورک آمریکا گفته است روسیه و ایران برای خاتمه تشنج حکومت تاجیکستان با مخالفانش سهم داشت، اما امروزها بحث دیگر برای حکومت تاجیکستان با مخالفانش اوج گرفته است. این مصاحبه روز 25 سپتامبر در سایت رسمی وزارت کارهای خارجه روسیه نشر شد، اما تا حال مقامات رسمی تاجیکستان به این اشاره سرگئی لاوروف چیزی نگفته‌اند. وقتی از سرگئی لاوروف درباره پایان یافتن یا نیافتن عامل‌های نزاع در کشورهای پساشوروی پرسیده شده است، در جواب میگوید عامل نزاع هنوز باقی است، هرچند نه به حدی که پس از پاشخوری اتحاد شوروی بوده است. در آسیای میانه مثلا سال 1996 پس از چند سال مذاکرات با شرکت فعال روسیه و ایران امکان دست داد که وضعیت در تاجیکستان میان حکومت دنیوی و حزب اسلامی تنظیم شود. نمایندگان این حزب مخالف به نهادهای دولتی، حکومت و پارلمان جلب شدند. حالا باشد باز از نو تشنج پیدا شد. ما همه کارها را انجام می‌دهیم که آن را کاهش دهیم و برطرف سازیم. امید دارم این به ما دست می‌دهد. ما اینجا از بابا جان قیمزاد سخنگوی حزب نهضت اسلامی تاجیکستان پرسیدیم که امروز برای از بین بردن نزاع و بحران سیاسی تاجیکستان کشور روسیه چه اقدامات دارد؟ لاوروف که گفت ما همه کارها را انجام می‌دهیم که نزاع‌های سیاسی را کاهش دهیم و برطرف سازیم، به چه اشاره کرد؟ مگر امروز گفت و شنید برای مذاکره و یا گفت و شنید قوه‌های سیاسی تاجیکی کشور روسیه به مساعدت اقدام کرده است؟ البته این سخن لاوروف میتواند چند پیام داشته باشد و پیش از همه میتوان به این نکته اشاره کرد که بعد از چند سال این کاری رحمانوف که میگفت ما با حزب نهضت صلح نکردیم، یکی از مقامات بلندپایه روسیه به این نکته اذعان میکند و تاکید میکند که ما در بین حکومت رحمانوف و اپوزیسیون اسلامی و حزب نهضت اسلامی صلح ایجاد کردیم، صلح را ما میانه روی کردیم و این پیام میرساند که در واقع در این صلح یک طرفی صلح حزب نهضت اسلامی تاجیکستان بود که امروز آن را ممنوع کردند و این نگرانی لاوروف هم مشخص است که از کجا هست. بعد از بسته شدن حزب نهضت اسلامی تاجیکستان وضعیت در منطقه خیلی نگران کننده هست. روز به روز وضعیت بدتر می شود. دیکتاتور و خودکامگی پرزیدنت رحمانوف هم الکی به جان همه زده است و منطقه رو خیلی به خصوص کشور تاجیکستان رو خیلی در حالت انفجاری و ترکیش قرار داده است که این برای روسیه و برای تمام مقامات آن نگران کننده باقی مانده است و به همین خاطر است که سرگئی لاوروف امروز از این وضعیت اظهار نگرانی میکند و باز هم تاکید میکند که حکومت امروزه وضعیت را طوری کرده ایستاده است که باز به همون سالهای پیش برمیگردد. یعنی الکی کشورهای ضامن صلح احساس کردند که یک طرفی صلح یعنی حکومت رحمانوف امروز دارد به سالهای 90 برمیگردد، وضعیت را به اون سمت میبرد و از این حالت احساس خطر کردند و در پی آنند و در فکر آنند که این وضعیت را به گونه تغییر دهند و ثبات و آرامی را در منطقه حفظ کنند. محمد اقبال صدرالدین کارشناس مسائل سیاسی که بیشتر وضع و فعالیت سازمان‌های سیاسی تاجیکستان را پیگیری می‌کند، در واکنش به این حرف‌های لاوروف چنین ابراز اندیشه کرد.
هستیم. بله، دیروز ما شاهدی یک اینترویو یا یک سخنان از زبان وزیر خارجه روسیه سرگئی لاوروف در آزادی که از کامرسانت گرفته شده است در مورد کفیلان صلح میان تاجیکان صدا داد و البته این بار دیگر از آن شهادت می‌دهد که حزب نهضت اسلامی تاجیکستان نه آن حزب ضعیفی که چنانه که هیئت و بعضی افراد همیشه میگویند و گفتند و تا به حال این سخنهای خود را ادامه داده ایستادند نبوده است و آن ادعاها و آن اتهاماتی که میکنند که حزب نهضت اسلامی حزب تروریستی اکستریمیستی و تت هر روزها 4 سال است می نویسند، یعنی اون حزب نهضت اسلامی تاجیکستان نبوده است. پس از صدا دادن این سخن ما می توانیم این را درک نماییم که روسیه می خواهد که وضعیت در تاجیکستان میان دولت و میان یگانه حزب اسلامی که در اتحاد شوروی سابق یا اینکه خوب دیگر تاجیکستان ما ثبت نام و فعالیت نمود و خودشان را با ایران کفیلان صلح اعلان نمودند، بار دیگر همان اتهامات بر دروغ حکومت تاجیکستان را برملا ساخت و این شهادتی والا از آن می‌دهد که حزب نهضت اسلامی تاجیکستان یکی از احزاب است که واقعا هم در سازشنامه استقرار صلح در کشور و با کشور یک نفس تازه دمیدن سهمی باسزای گذاشته است و صدا دادن این از زبان وزیر خارجه روسیه دلالت بر آن میکند که واقعا هم روسیه نگران آن وضعیت کنونی که حکومت ناعهده‌برای کشور در تاجیکستان یعنی سامان داده ایستاده است و با شکل و گونه های آن را میخواهد پوشش دهد و با ابزار وسایل اخبار عامه‌اش میخواهد این حزب را خشن نشان دهد. پس اینها همش یک تهمت های دروغ و واهی که با این میتوان آنها را خلاصه گیری نمود. و البته روسیه در صدد آرامی مرزهای خود و کشورهای پاس شوروی همیشه هست و نمیخواهد که وضعیت را متشنج و یا اینکه به گونه ناآرام ببیند که این البته تاثیر منفی و روسیه دارد که فعلا روسیه خودش نه در آن حالت قرار دارد که حالت خوب باشد که باز در کشورهایی که در اوکراین وضعیت چنین است، در یعنی که ارمنستان تا حالت دیگرگون شد، باز هم تاجیکستان رو در چنین حالتی ببیند. قزاقستان تقریبا یک حالت نیمه آرامی را در خود گرفته است و نمیخواهد باز هم یک کشور پاس شوروی دیگر وضعیت یعنی که در حدود افغانستان است وضعیت باز هم وخیمتر و خرابتر شود. البته این مسئله است که حتما روسیه و ایران در این مسئله باز خواهند گشت، ولی در آینده چی عملهای را اینها انجام میدهند تا اینکه آنچه که حزب نهضت اسلامی تاجیکستان انجام داده بود یعنی آن عمل کرد و آن یعنی دستاوردهای بزرگ دوباره چگونه میتوانند برقرار نمایند، البته این کاری آینده است. همچنین ما از علیم شیرزمانوف کارشناس مسائل سیاسی معاون رئیس پیمان ملی تاجیکستان خواهش کردیم که در این باره نظر خود را ابراز نماید. بنده بران نیستم که او مخالفین موجوده تاجیکستان را با تاجیکستان آشتی دادنی باشد، چون هر روز ما میشنویم که جانبداران ما در روسیه بازداشت و استرداد میشوند و همکنون باز یک مشکل نوبتی با برادرمان فرهادینایف در حالت روحی است. برای من نمیشد باور کرد که او همین چیز را که گفت در نظر ما پوزیسی موجوده تاجیکستان در غرب را یا در دیگر جا را در نظر دارد. شاید روسا در عرفه انتخابات قریب الوقوع پرزیدنتی یک پیغام یک فشار بالای رحمانوف آوردن، یعنی که اگر فرض کردیم که و دل ما
تصمیمات نشوند ما میتوانیم برایت یگان مخالفان دیگری رو پیدا کنیم. باور نکنم که نظرش بر مکالمه بین تاجیکان باشد. اگر چنین می بود هنوز 12 سال پیش صمیمانه تر عمل میکردم و امروز به این حالت نمی رسیدیم. بنده در این مورد اصلا در مورد موقعگیری همین نهاد روسیه من یگان بار جدی در سیاست بین الخلقی قبول کردن البته که نمیتوان برای این هیچ حساب کنید که هیچ نگفته است. باید گفت به هر حال این اولین اعتراف مقامات اولیرتبائی روسیه پس از 4 سال از صحنه رسمی سیاست در تاجیکستان خارج شدن حزب نهضت اسلامی تاجیکستان است. این هم در حالی است که حکومت تا چند روز پیش دعوا داشت که از حزب نهضت اسلامی تاجیکستان چیزی نمانده است. وزارت صنعت و تکنولوژی‌های نوی تاجیکستان از افزایش تولید محصولات صنعتی در کشور به اندازه 13.3% طی 8 ماه سال جاری گزارش داده است. بنا به گزارش وزارت در 8 ماه سال روان در تاجیکستان به ارزش زیادتر از 16 میلیارد و 272 میلیون سومانی معادل بیش از 1 میلیارد و 600 میلیون دلار مصالح صنعتی تولید شده است. بنا به اطلاعی وزارت صنعت و تکنولوژی‌های نوی تاجیکستان، حجم مصالح صنعتی تولید شده در مقایسه با دور مشابه سال گذشته 13.3% افزایش را نشان می‌دهد. رشد تولید مواد انرژی و غیر انرژی، تولید مواد غذایی، پردازش چوب و تولیدات بافندگی باعث بالاروی حجم مصالح صنعتی شده است. اخیراً وزارت رشد اقتصاد و سودای تاجیکستان میگوید مجموع محصولات داخلی کشور در 8 ماه اول سال 2019 زیاده از 4.6 میلیارد دلار یا 44 میلیارد و 893 میلیون و 800 هزار سومانی را تشکیل داد که نسبت به همین دوره سال گذشته 7.4% رشد یافته است. منبع افزوده است که در نظام مجموعی محصولات داخلی بالاروی استحصال محصولات صنعتی به 13.3% برابر شده است. این نشان داد در 8 ماه سال گذشته 12.9% بود. اینچنین محصولات کشاورزی 8.3%، معاملات سودای چکنه 8.5%، بارکشان 4.7% و خدمت رسانی پولی 2% افزایش یافتند. مسئولین وزارت در شرح افزایش حصه صنعت در نظام مجموعی محصولات داخلی که در 8 ماه به 17.9% برابر شده است، اظهار داشته‌اند که بالاروی به عملی سازی هدف 4 استراتژی صنعتی کنانی تاجیکستان ربط دارد. مقامات تاجیکستان در حال از افزایش استحصالات خبر می‌دهند که توازن تجاری کشور فرق بین واردات و صادرات کشور به سمت منفی پیش می‌رود. هر سال واردات افزایش و صادرات کمتر می شود. برای مثال حجم تجارت خارجی تاجیکستان در 7 ماه سال گذشته به 2 میلیارد دلار 499.5 میلیون رسید که 1.3% یا 33 میلیون دلار است که نسبت به همین دوره سال گذشته بیشتر است. توازن تجاری منفی باقی ماند و واردات از صادرات 1 میلیارد و 216.6 میلیون دلار بیشتر بود. صادرات در ماه‌های ینور ایول سال 2019 به 641.5 میلیون دلار برابر بوده. واردات مال به کشور به 1 میلیارد و 858 میلیون رسید. نشان دهنده واردات 2.8 برابر بیشتر از صادرات است. همچنین گزارش افزایش استحصالات به تناقض دیگری هم روبروست. طبق گزارش همین وزارت در نیم ساله اول سال جاری 180 کارخانه استحصالی فعالیت خود را قطع کرده اند. شرح عبدالمنان شیرعلیوف کارشناس مسائل اقتصادی را در این باره با هم میشنویم. اینجا دو تناقض وجود دارد. تناقض اول اینکه وقتی حکومت میگوید استحصالات 13% افزایش یافته است، باید یا صادرات به همین مقدار افزایش یافت یا کمتر، مثلا 10-12%، یا که واردات کمتر شود.
чунки вақте як намуди маҳсулот истеҳсол зиёд мешавад, ҳатман ё ки он воридотш кам мешавад, барои ки истеҳсол дар дохил зиёд шуд, ё ки агар истеҳсол аз талаботи худи кишвар бештар бошад, он бояд содирот шавад. яъне дар инҷо ҳарфи муҳим ин ки таноқуз, яъне фарқ, касри байни воридоту содирот камтар бояд шавад. дар ҳоли ҳозир ки масалан Тоҷикистон воридотиш аз содироти 3 баробар бештар аст, агар воқеан истеҳсолот 13% афзоиш ёфта бошад, бояд ки ҳамин фарқ камтар мешуд. дар асл ин фарқ бештар шудааст. дуюм таноқуз ин ки чанди пеш худи ҳам вазорат эълон карда буд ки 180 буд ба фикрам корхонаҳои истеҳсолӣ дар ҳисоб баста шуд. вақте корхонаи истеҳсолӣ баста мешавад, ин маъно аст ки истеҳсолот дар кишвар камтар шудааст. аммо вазорат дар як ҳисоботш мегӯяд ки 180 корхонаи истеҳсолӣ баста шуданд, ҳарчанд гуфтаастам ки 146 ҷои дигар боз шуданд. ба ҳар ҳол фарқ ҳанҷо аз 34 дона фарқ аст ва дар ҳисобот дигарш мегӯяд ки истеҳсолот 13% зиёд шуданд. инҷо ҳозир ду агар касрам ба назар бигирем 3 таноқуз пайдо шудааст ки бояд баръакс мешуд, лекин яъне дар сурати зиёд шудани истеҳсолот ин чиз нишондиҳанда бояд баръакс мешуданд, лекин ин ба ин шакл шуданд ки каср бештар шудаю корхонаҳо баста шудаанд. акнун чанд хабару рӯйдодҳои дигарро ҳамкорам оиша муҳаммадӣ гузориш медиҳад. бо қарори парлумони қирғизистон жокоргугинеш ки дирӯз 26 сентябр қабул шуд, маълумот дар бораи низоъ дар сарҳади Тоҷикистону Қирғизистон, ноҳияи лайлаки вилояти Боткан ва ноҳияи Бобоҷон Ғафурови вилояти Суғд махфӣ эълон гардид. тибқи иттилои расонаҳои давлатии қирғизӣ, вакилони парлумони Қирғизистон гуфтушунидҳо дар мавриди суръат бахшидан ба корҳои таъйин ва аломатгузории сарҳадро зери назорат мегиранд. жокоргугинеш фаъолияти ҳукумат дар ин самтро дар умум қаноатбахш хондааст, аммо баъзе эродҳо ҳам аз тарафи вакилон садо додааст. аъзои комиссиони таъйин ва аломатгузорӣ ваъда додаанд ки эродҳоро ба инобат хоҳанд гирифт. дар охирин гуфтушунид ки байни ду ҷониб рӯзи 18 сентябр дар маҳаллаи баҳори деҳаи овчиқалачаи ноҳияи Бобоҷон Ғафуров доир гардид, ҷонибҳо ба ин созиш расиданд ки бурҷи дидбонгоҳҳои Қирғизистон вайрон карда шавад ва Тоҷикистон аз сохтани дидбонгоҳ худдорӣ кунад. гуфтанист бар асари муноқишаи шоми 16 сентябр дар мавзеи ҷамоати деҳоти овчиқалачаи ноҳияи Бобоҷон Ғафуров 3 низомии тоҷик ва 1 марзбони қирғиз ҷон бохтанд. ҳамчунин аз ҷониби Тоҷикистон 5 низомии дигар ва занону 2 кӯдак захмӣ шуданд. вазорати тандурустии Қирғизистон низ дар бораи 13 нафар захмӣ хабар дод. дар баъзе манотиқи Туркманистон орду гандум камчин шуда, ҳатто барои харид ёфт намешавад. дар фурӯшгоҳҳои давлатии вилояти Марии Туркманистон аз муштариён талаб карданд ки барои хариди орд 1 моҳ пеш навбат бигиранд. сокинон ба расонаҳо гуфтанд, дар фурӯшгоҳҳои давлатии Марӣ мушкили норасоии орд идома дорад. баъзан муштариён барои харидории орд занозанӣ мекунанд, зеро барои ҳама намерасад. фурӯшандаҳо ба муштариён мегӯянд ки агар номашон дар рӯйхат нест, пас бояд дар рӯйхати моҳи оянда навбат бигиранд. гуфта мешавад, орди истеҳсоли маҳаллиро ки дар фурӯшгоҳҳои давлатӣ пайдо кардан хеле мушкил аст, дар фурӯшгоҳҳои хусусӣ ва бозорҳо бо нархи 5-6 баробар гарон мефурӯшанд. дар фурӯшгоҳҳои давлатии Туркманистон 1 кило орд 1 манат ва дар бозору фурӯшгоҳҳои хусусӣ 5-6 манат $1.5 бо қурби расмӣ аст. дар Русия тартиботе ҷорӣ шуд ки тибқи он кашидани сигор дар айвон ба истилоҳ балконҳои хонаҳои бисёрошёна манъ шудааст. ин талабот дар муқаррароти зидди сӯхтор ворид шудааст ва аз 1 октябр дар қаламрави Русия ҷорӣ хоҳад шуд. тавре дафтари матбуотии вазорати ҳолатҳои фавқулоддаи Русия хабар додааст, истифодаи оташ дар айвонҳо, долонҳо, дохили манзилҳо ва утоқҳои меҳмонхонаҳо манъ мешавад.
ҳамчунин шаҳрдорон аз 1 октябр ҳақ надоранд дар балконҳои хонаҳои бисёрошёна кабоб пазанд, шам рӯшан кунанд ва сигор бикашанд. дар сурати вайрон кардани ин талабот шахсони воқеӣ аз 3 то 5 ҳазор рубли русӣ муодили тақрибан 450 ва 750 сомонӣ ҷарима мешаванд. با اطلاع مقامات روسیه 60% حالتهای سوختار در نتیجه سیگارکشی سر میزند. سخنگوی وزارت دفاع آمریکا اعلام کرد که کشورش به عربستان سعودی 200 نظامی و سامانه دفاعی هوایی پتریوت ارسال خواهد کرد. جوناتان هوفمن سخنگوی وزارت دفاع آمریکا اعلام کرد که واشنگتن در پی حملات اخیر به تأسیسات نفتی به عربستان سعودی 200 نظامی و سامانه دفاع هوایی پتریوت به این کشور ارسال خواهد کرد. هوفمن با انتشار بیانیه اعلام کرده است در پی حملات اخیر به عربستان سعودی و درخواست آنها، مارک اسپر وزیر دفاع دستور ارسال یک سامانه دفاعی هوایی پتریوت، 4 سیستم راداری در حدود 200 نظامی به پادشاهی سعودی را صادر کرده است. وی هدف از ارسال این تجهیزات را تقویت قدرت دفاعی عربستان سعودی اعلان کرده است. سخنگوی وزارت دفاع آمریکا همچنین از دستور مارک اسپر برای آماده باشی نیروهای ذخیره خبر داده افزوده است. تصمیم مبنی برای اعزام این نیروهای تقویتی گرفته شده، اما آنها آماده رزم خواهند بود. علاوه بر نیروهای تقویتی 2 سامانه پتریوت و 1 سامانه دفاعی هوایی بردی بلند نیز آماده ارسال خواهند بود. هوفمن با بیانی که کشورهای دیگر نیز به فلاکت‌های ایجاد شده از سوی ایران اذعان دارند، خواستار حمایت کشورهای جهان از عربستان سعودی شده است. اینجا نهایت برنامه امروزی ماست. برنامه‌های دیگری ما را در شبکه‌های اجتماعی و پایگاه پیام.net پیگیری کنید. هر خبر و رویدادی را شاهد شدید لطفاً به رقم 49 15 16 46 15 947 توسط پیام رسان‌های واتساپ، وایبر، ایما یا تلگرام فرستید. لطفاً مشترک شدن به کانال یوتیوبی ما و نوشتن نظر خود را درباره نوار فراموش نکنید. پخش تگمه معقول شد را نیز لطفاً دریغ ندارید. همچنین پخش تگمه زنگوله به شما امکان می‌دهد که برابر نشر نوارهای ما در یوتیوب شما در حال باخبر شوید. در پناه الله باشید. خیر تا هفته دیگر.